چئي ٿي مون کي توسان شڪايت آ. مان چيو مون سان شڪايت؟ اڙي مون جهڙي ڀولي ماڻهو سان شڪايت؟ چئي ها توڙي جهڙي ڀولي ماڻهو سان شڪايت آ. مان چيو ڀائي چئي ڏي. چئي ٿي هيڏا سال ٿيا آهن اسان جي پيار کي ڪڏهن منهنجي تعريف ڪئي اٿئي؟ مان چيو ڪڏهن تنهنجي تعريف ڇا ڪيان تون ته منهنجي دل ۾ وسيل آهين ۽ دل به ڪهڙي ساڄي پاسي دل ۾ آهين. چئي ٿي ڪڏهن دل به ساڄي پاسي هوندي آهي؟ مان چيو ڀائي مون کي پتو آهي دل ساڄي پاسي نه هوندي آهي پر جڏهن کان توکي ويهاريو تنهنجي پنهنجي دل ۾ ٿلهي تنهنجي وجهه سان سرڪي سرڪي ساڄي پاسي اچي وئي آهي. ڪيا بات ڏاڍو بڙيا. چئي ٿي مذاق نه ڪر تعريف ڪر تعريف. مان چيو ڏس ڀائي تعريف واريف ڪرڻ ته مون کي نه ايندي اٿئي. چيائين جيئن ايندي تيئن ڪر، جيئن ايندي ته تيئن ڪر، مان ڪوشش ڪيان ٿو ڀائي. چيائين ٺيڪ آ. سواگت. ڪي تنهنجي پيارن پيارن وارن ۾. هاء هاء. او تنهنجي ڪارن ڪارن وارن ۾. او تنهنجي ڪارين ڪارين زلفن ۾. چيائين واه واه واه. چيائين تو تعريف ڪرڻ نه ايندي آ. اڳتي چئو. جون ايڏيون ڇو پئجي ويون اٿئي. ٿڪا ايڏا جھاپڙ سائين. مان چيو ماري ڇو ٿي؟ چيائين هي تعريف ٿو ڪرين؟ مان چيو ٻيو ڪيئن ڪبي تعريف؟ چيائين هيڏي وڏي شرير ۾ توکي تعريف ڪرڻ نظر به خالي جون آهي. 5000 جو سلوار سوٽ پائي بيٺي آهيان اهو نظر نه آهي؟ مان چيو سلوار سوٽ جي تعريف ڪرڻي آهي؟ چيائين ها سلوار سوٽ جي تعريف ڪر ۽ هن ۾ مان ڪيئن ٿي لڳان اهو ٻڌاء. جيئن جيئن لڳي پئي اونهين ٻڌايومانس. ويري گڊ. جيئن جيئن لڳي پئي اونهين ٻڌايومانس. ڇا ڪي ڇا سلوار يا تنهنجي ڇا آهي تنهنجو سوٽ. واھ. اڙي ڇا سلوار يا تنهنجي ڇا آهي تنهنجو سوٽ. هن ڪپڙن ۾ سونهين نٿو ڄڻ ٻڪريء جهڙو بوٽ. وري ٺڪاء سائين هيڏا جهاپڙ ڏني. ڀرپور ڪٽجڻ لائق آهيو توهان. چيائين هي تعريف ٿو ڪرين بي عزتي ٿو ڪرين ها ٻڪريء جهڙو بوٽ آ منهنجو. مان وڃان ٿي. مان چيو بيهه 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 هڪ موقعو اڃا ڏي. هڪ موقعو اڃا ڏي دل سان تعريف ڪندم. آخري. چيائين ٺيڪ آ. ڪي سهڻي لڳين ٿي مٺڙي لڳين ٿي تون پياري ڀينسي لڳين ٿي ڄڻ ڪو مينهن کان به ڪاري. هاڻي ٿڪا هيڏا وچ ۾ ٻڌئي سائين. وري وڃڻ لڳي. مان چيو بيهه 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 بيهه. اڙي ڪڏهن مان ته مشڪري ڪيان پيو. چيائين ها؟ مان چيم ها مشڪري ڪيان پيو. اڙي مستي ڪئين پيو پياري. واھ. ناهي من ۾ ڪوئي کوٽ. اڙي مستي ڪئين پيو پياري. ناهي من ۾ ڪوئي کوٽ. وڃ شادي ڪر ٻئي هنڌ ملندوئي مون کان به ڪارو گهوٽ. واھ هڪ دفعي زوردار تاڙيون ٿي وڃن ڪنهيا آهوجا جي جي لاء. غصي ۾ اچي وئي ۽ الٽو جواب مون کي ڇا ٿي ڏي. چئي ٿي توکي به ملندئي اهڙي پڇندئي نه پاڻي. شڪل کان به بڇڙي هوندئي، اکين کان به ڪاڻي. مان چيم گڏهه مون کي اهڙي ڇو ملندي؟ مان هيڏو سهڻو، سندر، پيارو، 5000 جو ته خالي ڪوٽ پائي ويٺو آهيان، ڀلي خالي هنن وٽ آ. ها ته 5000 ته خالي ڪوٽ پائي ويٺو آهيان، ڪارو اهو به. چئي ٿي هل هل بڇڙا ٺوئي نٿو پيو توکي ڪارو ڪوٽ. واهه. اڙي هل هل بڇڙا ٺوئي نٿو پيو توکي ڪارو ڪوٽ. هن ڪپڙن ۾ لڳي ته پنجين سين جو جهونو نوٽ. سائين مون کي جهونو نوٽ پراڻو نوٽ ٺاهي هلي وئي. منهنجي آتم سمان کي ڏاڍو ٺيس پهتو ۽ مان به چئي ڏنومانس ڪي تون به لڳين ٿي جنڙي. اڙي تون به لڳين ٿي جنڙي جنڙيء وانگي تنهنجا نيڻ. اڙي وڃ چوٽي ڪر لڳين ٿي سرپنکا جي ننڍي ڀيڻ. وٺي ڀڳي اهو ڏينهن هي ڏينهن وري نه درشن ڏنئي. مان ڳولي ڳولي ٿڪجي پيم وئي ته وئي ڪاڏي مان وهانء ڪرڻو هو آخر پنهنجي گهر واري سان وهانء ڪرڻو پيو سائين. واھ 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 واھ. اهي ٽينشنون سائين ڇا ڪجي. ٽائيم ختم ٿي ويو. نه ٽائيم ختم نه ٿيو آ. ٿوري دير کان پوء وري ٻيهر. اڇا شم سائين هن جي هي آگيا آهي ڪي ٿوري دير سان وري شروع ڪري اهو آشواسن آهي. ٿوري دير اهو آشواسن آهي. کان پوء هڪڙي دفعي زوردار تاڙيون آهوجا جي جي لاء وڄائي ڇڏيو. بڙهيا.